سلام سلام everybody سلام ديكم كمي وعلكم كمي كأنكم كمي مسيخم كمي كأنكم كل السلام ديو welcome back to the coffee welcome back to Hairy Love كل سلام دي حواتي معري كمي وعلكم لي كمي كأنكم لي everything is a postal everything is amazing بوجني تخوني everything is a postal صبوا معلتو إله دسول معلتو إله guess what لو ما عندي تقري بعلي مشيت ايو كم سري انا زلخن تقريك مشيت إلى كنيري جن حواتي معري انا كندي انا كنقركن ازين دا تقري خيركا جنزب تطفئو حواتي معري اي واحد الليني بفتسم تأمر اي ورد الليني ندا مشات اتكيركا تطفئو جنزب I don't know نسخن انا جن بفتسم تأمر اي ورد الليني حواتي معري سلازي لي انتاي قدشني لي بعليكم شو تقري لحواتي معري كم سريو زلخن it's not the best again I did it myself guys I'm so proud of myself تقري كم زيجيرة مشيت بمخ علي كنقركن it's a flex guys it's عابي نجاري تقرها هم زيجير كم مشيت قات نسخن كأ تلما مدى اثن مشيت كن زي تخلا تقرهن مشيت أو بعلخن حواتي معري بزح advantages اللي تقرها بعلخ مشيت حدا تقرها أيتنج إنه نحرستو إلكنا لنزين hair dresser قال بالتعمين مناد إجعلها بقى أنا حجي حدا جيزي إن شاء الله خمس شوفوني زخانة نجار قالت لي إن مشات قال خير كاب زحات بخا جميرن كساب زبلخا بلكنا لهم ما عاد شغرين زوصالكا ما عاد شغري خاطف اندمشاتيت مالت سلازي بزح ادفانتج زلو قدماي مس شغرخن بطعمي جنتل تخونه حواتي معري قس غيركا تمشطو مالتيو كم تزدلخايو قس غيركا تمشطو امونغو خا تدليخا تعرف تخل كده تبل تخل حكيلو سلازي تمالي جزاي أتصراري قالي مشاشيتين بعلي تمشاشيت أجل ملدات وتيلو سلزنا ورك إمبر بتعمي تصبو كارلي قال إني رجن وتي إلى جوري تمشيت أجيس ولا لو ما عتو عليني إشتك نجركن لو ما عندي جوري تمشيت دي مارس قالي نبت مرتخيرة أنا غن تاجرة سرحي كركم تاجرة جوري تمالي تمشيت أيو تاجرة شعو سرحي كركم جزاي لعلا بلي ننفسي أو تي حواتي معي نابي كيدسك نابندا تشاينيز نابندا جابانيز بتعمي كعمنا ششلو بزعدي مالتي نابندا جابانيز ريستورانت كده ننفسي قابيزيا حواتي معي صبو نايمسح جيزي نيرني أو خلوخا أنا دي مارس قالي تيكوي متيلا مالتي سلازي نمنتاي خمس لازي نقرأ كنزلخو نسخن كاكم ونخت قبرا يتبابع كنا لخ حواتي معي أب هيوتنا زوجنا سبيلن شاي زوجنا سبيلن إذا كل خداونتنا من كخدنو نابيكين كردنو كن مشيت أخا تدلخن مخنيت أي تبزح حواتي معري نفسها نخت العل نفسها تشبرها نخت مشيت صفرها نخت سرح ويتصبق كده نفتر مادي هنزلو تصبق درس نخت كدنا مسب مخنيات يلي كنن بك أسب جدا مساكن كله لو ويمرعى ويحس أو بيبي شاور كله لو خب خت قبرات تخون كن زبل حكي كابي متخن حواتي معري كابي متخنو قدنا يكونن مسب قصرا خلو كازلو قدنا يكونن نفس خاطر القصرات اللي كان مسب حقيلو سلازي كل كيزي every single day بزي قدس نامي خنتخدا بزي قدس انتاي بلانك بزي قدس يبلكنا له نفس خنتيكر بورحواتي معري كم زاني تمشاشيت تشغري تصبو كداني زناني تأجل ملي ندا جابانيس ريستورانت وسيدان بعد نفسي مالتي حجي كل أفتن دا ريستورانت كلها قالين مسبوقتن قالين نيرن أفتر ريستورانت مالتي تسباب زنبرة مالتي كل سب حجينا عايز تم نيرن تقينو أيتلمدن بين خامشالو ننفسخا ندا ريستورانت موساد سلزي تلمدي تسبت أمتن نيرو مالتي أنا خا زنت أبيلي مالتي زنت الخمت زيلي سبيل ጫማይ ገይረ ክዳነይ ገይረ ጨጉሪ በቃ ብጣዕሚ በቃ ምሻሎ ናብ ዝኾነ ውድድር ዝኸይድ ዘለኹ የመሲለይ ምክንያቱ that's how I make myself happy because I deserve it ኣብዛ ዓለም ማለት እዩ ዝነብረሉ ዘለኹ ዓለም ቤዚክ ኮይኑ ክነብር ኣይደልን እየ ከምኡ ገይረ እንታይ ፕላን ሓፂፀላ ንሂወተይ ማለት እዩ ንስኽን ከዓ you deserve the best treatment ካበይ
ካብ ነፍስኽን ናብ ባዕልኽን ካብ ባዕልኽን ናብ ባዕልኽን ሕዋትየ መሓሪ ስለዚ ከምኡ ኢለ ዝነግረክን ዘለኹ ከተባብዐክን ማለት እዩ እቲ ናተይ ውዕሎ ከምኡ ነይሩ ደስ ዝብለኒ ነይሩ ጥራሕ ኣብኡ ከሎ ፅቡቅ ነይሩ ውዕሎ የተበልኩ ፅቡቅ ኣይኮነን ሓቀይ ኢንዲተልስ ከመይ ነይሩ ውዕለይ ነጊረክን ኣለኹ ማለት እዩ ስለዚ ንስኽንታ you should do the same ዋላ ነፍስኽን ናብ ሬስቶራንት ተዘይወሰድክና እቲ ንዓኽን ዘሐጉሰክን ማለት ኣነ ሕጂ ሬስቶራንት ገለ ክፈቱ ማለት እዩ ደገ ውፅእ ኢልካ ትበልዖ መግቢ ምሻሎ ፍሉይ መግቢ ኮይኑ ከይኮነን ሓቀይ ኣብ ገዛኻ ትሰሪሕካ ግን ባህታ ፈጥርልካ ሓቀይ ዶ በቃ ሰብ በቃ ሻሂ ዘየውፅና ሰብኡትና ዶ ዕርፍትና ዘየውፅና ሬስቶራንት ዘይወሰድና ዶ ኦይ እዚኦም ዳእታይ ዘይረብሑ እንዳ ሬስቶራንት ዘይወስድኒ እዚ ዳ ከምዚ እንድዩ ኣይትበላ ባዕልኽን ንነፍስኽን ውሰዳ መጀመርያ ማለት እዩ መጀመርያ ንነፍስኽን ማለት እዩ ልክዕ ከምታ ክትኮነ ኣደሊኽን ዘለኽን ከምቲ ካብ ሰብ ትፅበይኦ ዓይነት ትሪትመንት ንነፍስኽን ትሪት ክትገብር ኣለክን the first thing is that ብድሕሪኡ እቲ ሰብ ይገበረለይ እንዶ እቲ ናይ ሰብ ብድሕሪኡ ናይ ሰብ ዝመፀካ እንታይ መሲልክን እቲ ካብ ሰብ ዝመፀካ ኤክስትራ ተወሳኺ እዩ ኦኬ መጀመርያ ግን ንስኽን ንነፍስኽን ቫልዩ ክትባ ክትክእላ ኣለክን ኣብ ከመይ ዓይነት ሬስቶራንት ክንትደልያ ከመይ ዓይነት ነገራት ክንትደልያ እንታይ ዓይነት መግቢ ክንትእዝዛ እንታይ ዓይነት መግቢ መስተ ክንትእዝዛ ሓቀይ ዶ እዚ ኩሉ ማለት እዩ መጀመርያ ቅድሚ ካብቲ ሰብ ምፅባይክን ንባዕልኽን ከምኡ ትገብረላ ሽዑ ሰብ ንዕኡ ርዩ ካብቲ ናትክን ግብረ መልሲ ወይ ካብቲ ናትክን ጌርክን ንነፍስኽን ትሪት ትገብርኣ ርዩ ሰብ ከዓ እንታይ ኮፒ ይገብር ማለት እዩ ይቐድሕ ኦ ከምዚኣ ትፈቱ ክስቶ ከምዚኣ ትፈቱ ሰምሃር ከምዚኣ ትፈቱ ኢሉ እንታይ ልክዕ ከምኡ ይገብረልክን ማለት እዩ ዋላ ናብ ገዝኦም ተዓዲምክን እንድሕር ከድክን ስቂሎም ብዘይጠቅም ኣይቕበሉኽን እዮም ምክንያቱ ይፈልጥዮም ንነፍስኽን ማዕርኽንደይ ቫልዩ ከም ትገብርኣ ትበልዖኦ መግቢ ድዩ ኮፍ ትብላሉ ሳሎን ድዩ ኣብ ገዛኽን ኩሉ ነገር ስለዝፈልፁ ሰባት እንታይ መሲልኩም ልክዕ ከምቲ ንነፍስኽን ጌርክን ትሪት ትገብርኣ ከምኡ ገይሮም እዮም ዝቕበሉኽን ስለዚ ክዕድሙኽን ከለዉ እንታይ ፅቡቕ ምግቢ ሰሪሖም ፅቡቕ ሳሎን ኣንፂፎም ፅቡቕ ገሽክን ትኸልክንኦም ከዓ ፅቡቕ ዓራት ኣንፂፎም ፅቡቕ ኣንሶላ ፍሬሽ ገይሮም እዮም ዝፅበዩኽን ጌስዋ ነፍስኽን ድሕር ዘይትፈትዋ ትኾንክን ከ ዝደቀስሉን ስራ ይህቡኽን ሓቀይ ዶ ዝተሓፀውሉ ሽጎማነ ይህቡኽን ሓቀይ ኣብ ገዛ ተመፂኽንኦም ከዓ ኣክንዲ ንዓኽን ዝተዳለወ መግቢ ኣክንዲ ዘዳለውልክን ጌስዋ ሽሮ ዝበልዑ ተኮይኖም ሽሮ ይቐርቡልክን ሓቀይ ዶ ስለዚ ሰብ ከምቲ ንስኻን ልክዕ ተኽብራ ንነፍስኻ እዩ ዘኽብረካ ካብ ሰብ ክብሪ እንድሕር ትፅበያ ኮንክን መጀመርያ እንታይ ክትገብር ኣለክን ንነፍስኽን ከተኽብራ ኣለክን ንነፍስኽን ልክዕ ከምቲ ካልእ ሰብ ከኽብረክን ትፅበይኦ ንነፍስኽን መጀመርያ ከተኽብራ ኣለክን ማለት እዩ ካብዩ ዝጅምር ተደኣ ዘየለ ንነፍስኽን ዘይተኽብራ ግን ሰብ ከዓ ከኽብረክን እንድሕር ትፅበያ ኮንክን it's not gonna happen ስለዚ መጀመርያ ካብ ነፍስኻ እዩ ዝጅምር ማለት እዩ ሎማዓንቲ ሒዘልክን መፅእ ዘለኹ በዚኣ ዝተመልከተት ኣርእስትያ ማለት እዩ ናይ ንግሆ ሞርኒን ጋይስ ናይ ሞርኒን ሩቲን ኣነ ጀሚርያ ዘለኹ ሓዳሽ ነገር ከካፍለክን እየ ስለዚ ትጠቕመንያ ኢለ ስለዝሓሰብኩ ሒዘልክን መፅእ ዘለኹ እዚ ዝሓለፈ ሰሙናት ሓድሽ ሩቲን ጀሚረ ኣለኹ ኣነ ማለት እዩ ከምቲ ትፈልጣኒ ብጣዕሚ ሩቲናት ዝቐያየር ክሳብ ትንዓይ ዝሰማምዕኒ ዝረክብ ሓቀይ ስለዚ ኩሉ ግዜ ምስ ሓንቲ ነገር ስቲ ክንከውን የብልና ኤክስፐሪመንት ክንገብር ኣለና ምሻሎ ተሓደ ተዘይሰሪሑ ተሓደ ተዘይተሰሪሑ ተሓደ ክሳብ ትንዓና ዝጥዕመና ሙችእ ዝኾነ ናብራ ክሳብ ንረክብ ማለት እዩ ስለዚ እዚ ሓዳሽ ጀሚርያ ዘለኹ እንታይ ብጣዕሚ እንታይ ኩሉ ግዜ ይብለክን እየ ነተን ዘይሰማዕኸን ነተን ሰማዕኽን ሰሚዕኽን ኣለኽን ሓቀይ ነተን ዘይሰማዕኸን ማለት እዩ ኩሉ ግዜ ንግሆ ክንትስአለና ኣሕዋትየ መዓረይ ንግሆ ክትስኣለክን ሕጂ እዚኣ ስምዓኒ ቅድሚ ስራሕ ምኻድክን ማለት እዩ ቅድሚ ስራሕ ምጅማርክን ኣብ ዝኾነ ትሰርሓ ሰባት ንግሆ ትትስኣ ማለት እዩ ቅድሚ ስራሕ ምጅማርክን ማለት እዩ ኣብ ገዛኽን ፍርቂ ሰዓት ድያ 45 ደቂቕ ድያ ኣብ ገዛኽን ኮፍ ክትብላ ኣለክን ንግሆ ኣሕዋትየ መዓረይ እዚ ሕጂ እንታይ ዘብለክን ዘካፍለክን ዘለኹ ስሎው ዝኾነ ሞርኒን ቀስ ዝበለ ሞርኒን ኣክንዲ በቃ ተሓደ ገሌልካ ተጀምሮ ንግሆ እንታይ እዩ ዝበሃል እዚ እንታይ ይበሃል መሲልክን ላይፍ ኣይኮነን እንድሕር ዕገርጊርክን ተጀምሮኦ እንድሕር ኮንክን ሂወትክን ንግሆ ማለት እዩ ላይፍ ኣይኮነን ሰርቫይቨር ክን ዘለኻ ኣብ ናይ ሰርቫይቨር ሞድ ክን ዘለኽን ኣሕዋትየ ኣነ ምፅያ ዘለኹ ባህር ሎሚ ቀስ ኢለ ይትስእ ካብ ዓራተይ ቅድሚ ካብ ዓራተይ ምትስአይ
زخون التليفون أي حزن تقلالا كأس سلكات السيخة مش على كم أي بذكرن كأس سلكات التسقم كم زيك أدام سنبت مالتيو أدام سنبت كون كل خمين حقوس كلها عديتات رنا ولا سينجلات رنا قلب زي قدس مالتيو مخنياتك أدام سنبت أبو أمرنا عرف إن أنا بندق اسمالتي حجنا أمنت عارف كون كلا عرف إن بالحق مخنياتو تات نسب حيتا كاب عارف إن يوزر لا معلتي أين تسألني عن جوز جنة أنا يلن تنزي سرح أدام سنبت ما تنسرح نسرحنا تنزي سرح مالتي بتعمدوا نهارفو أدام سنبت نتقدم سنبت يكون نهارفو كونتاي نتي كأسيلنا نجمرو نجهو سرح خيدي لنا زين جنق دك إن تمرت خسد لنا زين جنق مالتي جن حواتي معاري سرحي هالوكن Monday to Saturday مالتي Monday to Sunday Monday to Sunday كوما عينت كأس زبل نجهو يركن كريك تقبرو تخلقه حواتي معاري إذا كان تايو نجهو بمتساء مالتي نسيت رح يكون نجهو بمتساء رح يكون أنا نجيركني شر جيركني رغم حجي مالتي ناتي مستر مالتي سلام زلو مورنين سلام زلو هيوت in general كريك تقبر تخليها بعلغة مالتي نوتس زيلو بقى نجهو تسيلكا سي أكندي كسيلكا بقى مشالو كسيلكا soft زخوني مورنين أكندي تبل وين بسرح خاسي تراجعيها دقيقة تراجعيها نابت مرتخندي تبصح بقى حلوات كاي تفقا مفتح بكم زلو تفقا قليب لك تي قرعو يكستاي يجنقو نسخه تاجزا بت تبلكا تخيد كاب سرح مس مصخا حجي أكن تعرف نتزبت بتكايو انتاي كتتصرف اب سرح وانك حجي انتاي رايك اتزبت بتكايو تهاويلكا اب تهواخ كوينكا زبت بتكايو عرات زي كاين صفكايو زخركا عرات يرايك اب سرح وانكا مالتي أكن عرفت زرايك اب سرح وانكا وي مني خورخ از گزازي كل بتيني مصي بتጫማ ናይ ቆልዓ በትገለ عراتات زي تنصفه وي ይልካ እንታይ ትኸውን ካብ ስራሕ መጽኻ ነቲ ዝበትበትካዮ ከተጽሪ ነቲ ዓራት ከተንጽፍ ነቲ ቁሑት ንግሆ ምድሪ ዝበልዓኻሉ ኣክንዳ ሓጺብካ ትኸይድ ናብ ምሕጻብ ተኣቱ ሕሰቦ ስራሕ ውዒልካ ማለት እዩ ስለዚ ነዚ ኣቮይድ ንኽትገብር ነዚ ነገር እዚ ክትዕርዮ ትኽእላኽን ሕዋተይ ማዕረ ንኹልኽን የዛረበክን ዘለኹ ሰብ ሓዳር ዲኽን ዋላ ሲንግላት ዲኹም ኢን ጀነራል ዋላ ወዳት ዲኹም ኣዋልድ ብዘይገድስ ማለት እዩ ንዓይ ብጣዕሚ ህይወተይ ቀይርን ሕዋተይ ማዕረ ብጣዕሚ ህይወትካ ዘቕይረካ ኖርማል ሲምፕል ነገር ይመስለኩም እምበር ሕዋተይ ማዕረ ከመይ ሰላም ህይወተይ መሊኡ ሕጂ ምክንያቱ እቲ መጀመርያ ስቴፕ ዝወሰድክዎ ከዓ እንታይ እዩ ቀንዲ ስቴፕ ዝወሰድክዎ እንታይ እዩ ቅድሚ ምድቃሰይ ክሽነይ ኣፅረዮ ይሓድር ኣቑሑተይ ሓንቲ ጥብ ዝበለት ንብረት ኣይትሪኡ ለና ክሽነ ኩሉ ኣፀራርዮ ይሓድር ማለት እዩ ንሱ ጥራሕ ኣይኮነን መግበይ ከዓ እንታይ ሰሪሐ መግቢ ምሻሎ ኣብ መግቢ ሓቂ ዘረባ ብዙሕ ክሳይ ይኹን ገዛይ ፅሩይ እንድሕር ኮይኑ ሕዋተይ ማዕረ ዋላ ሳንዱች የበሊዐ ክውዕል ይኽእል እየ መዓልቲ ኣነ መጀመርያ ዘጨንቐኒ እንታይ መሲልኩም ገዛይ ተረሲሑ ብጣዕሚ ናተይ ናይ ሜንታል ማለት እዩ ናተይ ሜንታሊ ብጣዕሚ ድራውን ዝኸውን ብጣዕሚ ምንም ክሰርሕ ኣይክእልን እየ ገዛይ ተፀርዩ ግን ዋላ እዛ ቡና ከምዚኣ ገይረ ኣፅፍፍ ኣቢለ ኣፅሪ ኣቢለ ባኒ ገይረ ቡና እንድሕር ሰትየ ይብለኩም ኣለኹ ኣይ ዶንት ኬር ብእውነት ናይ መግቢ ብዙሕ ፋዕራ ይብለኒ ኣነ ገዛይ ተፀርዩ ዋላ ኦቨር ኢት ክእዝዝ ዝኽእል እየ ፀገም የብሉን ቀንዲ ግን ገዛይ ካብ ስራሕ ክንጎሆ ትስእ ከለኹ ሓደ ክንጎሆ ትስእ ከለኹ ገዛይ ፅሩይ ክፀንሓኒ ኣለዎ ካብ ስራሕ ናብ ገዛይ ክመፅእ ከለኹ ፅሩይ ክፀንሓኒ ኣለዎ እዚአን ክልቲአን ማስተር ተጌርክን ሕዋተይ ማዕረ ፒስፉል ዝኾነ ናብራ ኢኹም ክትነብራ ብጣዕሚ በቃ ፒስፉል በቃ ሰላም ዘለዎ ናብራ ኢኹም ክትነብራ ንዓኽን ጥራሕ ዘይኮነን ንስድራኽን ደቅኽን ካብ ትምህርቲ ክመፁ ከለዉ በቃ ኩሉ ተዘጋጀወ ኩሉ ነገር ተዓፃፂፉ ይፀንሖም ሰላም ትብኦም ኣለኽን ማለት እዩ ንዖም ንሰብኡትክን ከዓ ከምኡ ንባዕልክን ከዓ ከምኡ ስለዚ መጀመርያ ሕዋተይ ማዕረ እዚ ሓዛኒ ምሸት ክድቅሳ ከለኽን ኩሉ ኣፀራሪኽን ደቅሳ ፕሊዝ ሕጂ ዝሕፀብ ዘለክን ገለዲ ዝዕፀብ ዘለክን ክዳውንቲ ዝዕፀፍ እንድሕር ኣለክን ናብቲ ሳሎን ኣምፂኹም ሰብኡትክን ዕፀፍኦ በልዎም ፕሊዝ ቴሌቭዥን እንድሕር እዩ ኣለዎ ደቅኽን ኣብቲ ቴሌቭዥን እቲ ቁሑት እቲ أنا حجي خم يسقى بدي مارس قالي كدري خلا تلفزيون ويف موفي قال اختري خلا كده وانت متسي عصفيو اندار أخيبلا
أنا أقعد يحاسب سلازي الشرقير كاي حقي سلازي كنا ندزع تصف لكن أقعد كن دزع تصف لكن كله مس بيلكن أودك سا مشات مالتي شو نقول مستساخن ما جبت تسريح الحقي جزات تسريله تاخد لكن حدا تبتبي النجوز تسيب لكن مخنياتو كم نايك أدم مسنبت يخد تساك أسلكن تسيخن شعن سرحة يتخيدا بليس شعن تابتابي لكن سرحة يتخيدا مخنياتو كومن دحر جيركن مينتالي نعخن يهاسيكني ألتفن كأت أرقا مالتي سلازي زتراقاق اللايف كتحلفان دحرن تسئلكن كأن مسرح مأتاكن كأسلكن تبلع اتماقبي كأسلكن تبلعو تقرسي اتبونا كأسلكن تبلعو ندقخن بالسلام كأسلكن بفقري نيشتي ناي مورني ناي سدرابيت علالي هلوكم نيشتي مالتي ندا أورسكم بحانسا بسنة سرحات حقي سلازي كأن مسرح مأتاكم دقخم ناتو مرتقرما مبالكم نيشتي ديسكاشن نيشتي علال نيشتي بك أمشالو سلام زلوا مورنين مالتي تحلف شعب دحريو سرح خاتخدكا ولا حنتي سرح خنك كدا خلخنك موسيقى خن ولي أنا ميكينا خنكن رجع زبلة مكتت خدا مالتي بزي تبتب كدوم سرح يتبلا قليت بلا دق خنكا سلام زلو مورنين نيرو محاكي سلام يبكون أمال لخنكو سلازي أفت بيت مرتهم كأنتي أمور أمنتي زتحدث خون كل جيزي خأنتي نجزء ينافقوا تمرت خوينم حواتي معاري كندي قولي نجزء زتسألوا تمرت خوينم تمرتو تفديسهم ناي تمرتي كياس كي أخلهم ناي جزا كياس كالو سلازي تب تحلا دي خاوي لجأم خاوي مليش كان دحنا بتبرو السرير كام تاي تنقلعو بتحمي تباساج أمي عابي رؤسهم تباساج وي خوون تخكلن رأسي حيزة ما يكون زعابي سلازي قوالا نستيتي السلام تهب نجزاها مالي سلازي مخنيات ناي السلام ناي دكان نسخن كتكون لكن مخنيات السلام ناي سوقتكن نسخن كتكون لعل خلو بيسي مالتي peaceful زخوني energy كريت كتقبر لكن إذا إنك أسيلن نابر إنز قبرك السلاماويان سبات ريخنا نالخندو نقول إلن أي هو أي بلا كل نجرن زت عصفة كل نجرن زت عصفة كل نجرن أقولن كل جيزة مستعرة ميك أبن مستقبرات صفرا مستسرحة بك كم عين دك نستري إخن تفلتان كل جيزة مالت ولا نقول رخبان ولا قل رخبان كل جيزة organize زخنا دك نستري سلازي كم يجرن كم أخينا نحواتي معري كلام ميدون مالتيو أصني عنو مالتيو حدا بحدا انتاي احدي سنو مالتيو كوني لستوليد خوم عين سباي فترن انتاي دا بعلو زمصو بحري مجمرا كنتاي دليت كلوكن سلام زخوني ناورا سلام زخوني سدرابيت سلام زخوني فقري زعسلو هيوت كتنبرا ندحر دليخن you need to clean your house before you sleep and in the morning everything is gonna be very peaceful سلازي يقعد حواتي معاري نعايزة تقلمتني إزي حواتي معاري كان محجي أي حسوة كانني بتعمي زتربش نقوهي إزهر وانا نير مخنياتو يدكس بتعمي يدكس مشت يمسي مليسا نقوه يدكس أو حتى بعلي فلت أي من كيرئيو انتاي سب أي لاني بعلي فلت إلي قدي فيه يدكس جسوا نقوه مستساقو بعلي يسحنا نقوه مستساقو شعو بعلي سعنا نقوه قالي حاسبو قالي بولو سرح يخير كاب سرح مسمى صاح ملي صبحك حاسب من ست صبحي سرح كم قال عينة أي حسوة كنيني كم قال عينة سلزي كم تنا عايزة تغيركو كم تنا عايزة تأمني نجر اندحر peaceful زخوني هيوت كل جيزي بقى زبرق اندحر كتكون هذا اللي كل جيزي بقى organize زخونة تقول نسيتي السلام زلوا أنا بعلى السلام جراس بيت سبا صدر أدق سلام تعدم قال نسيتي اندحر دليخن سلام زعسلو نابرا اندحر دليخن you can do it you can do it أنا تجيريون صنقة تقولوا تغلقن all you need to do is انتاي مجمرة بخلت نجرات جمرة تاي جزا خنا تصريخن ودقسا حانت زخونة النبرتون أي تقدفا قدك سخلخ قال أي كأنتي كل مالتي أحوت ديو قال ملتات نقهم استساخن كا عرات كن قريف كنو يتخيدا عرات كن أنتيف كنو فنستراتات كفافيت كنو خيدا كتمز أخلخن شعو سلام متسئل كن عبزان تصفت عرات كن قدم تبلا كشنخن كدن كيب تبلكن بنكتا في الحقاق كل تصري حق إدو isn't it beautiful isn't it peaceful سلازي you can do it
ቴንክ ዩ ሶ ማች እዚኣት መስሒ ዘልከ ዝመፃ ፅባሕ ክሳብ ዝምለሰክን በብሰላም ባይ ባይ